مقام وزعما کی جعل الخور خور دے مدینی تراشا دلت حالت نور نور دے موسیٰ علیہ السلام دا اللہ ور آر دلال مولا کریم جل جلال تارس گئی مولا کریم دیدار نے کی زم استاد ملاقات نے کی مولا کریما تم سو بخت اور بوی کہ زمان مسکین شاد دربار راشی مولا کریم جل جلال فرمائل اے زما کلیما سال رست زمایو محبوب پیغمبر را روان دے نبی پاک صاحب الاولاد احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو بہترین امت را روان دے زمان استاد ترمیان دا اویاز را پردی مدینی منوری دا جالان امتی رو جماعتی تکینی او ازان دا ما خام لانی شیو دے دا ما پا حضور کی لا سنپور تکینی نظماو دا سفر کولے دا امتی درمیان دا بیو پر درنوی زماو دا مدینی منوری دا جالان دا امتی